جناب عزیزان محترم ما سا عظمت مقام دغه قرآن دغه طالبانو دغه قرآن والو نن دنیا غواړي قرآن ختم ہو جائے مدرسہ ختم ہو جائے آج عالم ختم ہو جائے نن پا جماعت باندم حملے نن پا علماء باندم حملے نن عقیدہ ختم نبوت باندم حملے نابوس ہے صحابہ باندم حملے لیکن زور دویم واو رہی جماعت بمبا کی مدرسہ بمبا کی عالم بمبا کی طالب بمبا کی انشاءاللہ آغا وقت برا دی تغا تلاوتنو پا برکت تغا مدرسوں پا برکت